روچگی حالتا جماع کنگ، ہم بستری کنگ، گوں لوگیا وتیگا وپت واب کنگ، اے حرام، جائز نہ انت۔ اور ہر کسا لوگی گوما وپت واب کو، چاہے آئیا آپ انزال بیت یا کہ نہ بیت، جماع کو، وپت واب کو، آئی روچگ پرشیت۔ اولاً ہمشیں کہ آ گناہگاریں، توبہ استغفار بکن۔ دومی ہمشیں کہ آ اے روچ قضائیہ بکن۔ سیمی ہمشیں کہ آ اے روچا اگر فجر نماز بعد مثلاً جماع کتا، گڑا اے روچا پوریناں ورگا اجازت نیست پدا۔ آ بداریتی بایدیں، اگرچہ اے روچگ نہ انت، بلے آئی دارگ لازمی انت، رمضان احترام۔ پنچمی چیز، آئی سرا کفارہ ہستیں، آئی غلام آزاد بکن۔ اور اگر غلام چونکہ اے دورا نیستیں، اگر تو جنینا وپت واب کتا روچگی حالتا اور دگہ عذر نہ بیتا، گڑا تو سرا واجب و ضروری فرض ہیں کہ دو ماہ پدم پدا روچگ بدار، انچو کہ رمضان تو پدم پدا دارے ہمے ڈولا۔ اگر روچگ داشت نہ کن، یک کجا عذر بیماری وجہا، گڑا 60 مسکینا نان بوارینی، ہر یکے کیلو نیم اندازہ۔ اگر جنے آ وش اے وپت وابی سرا، تو آئی سرا ہم ای کفارہ کیت۔ بلے اگر وش نہ جنے، مردین مجبور کن، گڑا آئی سرا ہچ نیست۔ ای کفارہ ایں وپت واب ہے۔ اور ہمے پیما ہم مردم کہ آ نزانت ای گناہ جائز نہ، روچگ پرشی، آ ہم معذور ہے، آئی سرا ہچ نیست۔ واللہ اعلم وصلی اللہ علی نبینا محمد۔